መንግስቲ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ሓድሽ ማዓስከር ስደተኛታት ኤርትራ ከፊቱ ንኤርትራ ዝገለለ ዋዕላ ተበግሶ ሃገራት ቀርኒ ኣፍሪካ ኣብ ጅቡቲ ተኻይዱ ኣብ ኢትዮጵያን ትግራይን ተፈጢሩ ንዘሎ ኩነታት ኩሎም ወገናት ብዝሳተፍዎ ፖለቲካዊ መስርሕ ጥራይ ከም ዝፍታሕ ብሪጣንያ ገሊጻ። ሰላም ክቡራት ተዓዘብቲ፣ ኣብ ሰሙን እዚ ኣብ ኤርትራን ካቢያን ዝነበሩ ዓበይቲ ፍጻሜታት ብዘይካዚ ኣህጉራዊ ማዕከን ገንዘብ ንሱዳን ልዕሊ 2.5 ቢልዮን ዶላር ከምውል እዩ። ሶማል ኣብ 10 ጥቅምቲ ሓድሽ ፕረዚደንት ክትመርጽ እያ ዝብልን ካልእን ዛዕባታት ዳሲስሎ መከታልኩም ብኽብሪ ንዕድም። ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ 3 ሐምለ ኣብ ኢትዮጵያ ከተማ ባህር ዳር ኣብ ጅምር መበል 41 ውድድር ዋንጫ ማሕበር ኩዕሶ እግሪ ሃገራት ምብራቕን ማእከላይን ኣፍሪካ ወይ ሴካፋ ክትሳተፍ እያ። ኣብዚ ዞባዊ ግጥም ሃገራውያን ጋንታታት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ኡጋንዳ፣ ጅቡቲ፣ ሱዳን፣ ደቡብ ሱዳን፣ ታንዛንያ፣ ዛንዚባር፣ ብሩንዲ፣ ሩዋንዳን ሶማልን ከም ኣባላት ክሳተፋ እንከለዋ ሃገራዊት ጋንታ ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ከዓ ከም ዕድምቲ ኮይና ክትጽንበር እያ። ውድድር ሴካፋ ሲኒየር ቻሌንጅ ካፕ ብዝብል ስም እናተጸውዐ ሃገራውያን ጋንታታት ካብ ናይ ሲኒየር ይኹን ትሕቲ 23 ዓመት ዘዕድሚዮም ተጻወቲ ዝመረጾም ከጻወታ ዝፈቅድ ነይሩ። ኣብዚ ናይ ሎሚ ዓመት ግና ሓንቲ ሃገራዊት ጋንታ ካብ ሲኒየር 3 ተጻወቲ ጥራይ ክትመርጽ ክፍቀደላ እንከሎ እቶም ዝተረፉ ድማ ዕድሚኦም ትሕቲ 23 ዓመት ክኸውን ኣለዎ። ግጥማት ኩዕሶ እግሪ ዋንጫ ሴካፋ ኣብ 2019 ኣብ ዩጋንዳ ኣብ ዝተኻየደሉ ብሉፅ ፀወታ ብምንፅብራቕ ልዑል ኣድናቆት ዝረኸበት ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ መፈፀምታ ብኣንጋዲት ሃገር ዩጋንዳ 3-0 ተረቲዓ ካልኣይ ደረጃ ከም ዝሓዘት ኣይርስዕን። ሃገራዊት ጋንታ ኤርትራ ብሉፅ ብቕዓት ከተንፀባርቕ እኳ እንተኻለት ልዕሊ ፍርቂ ካብ ተፃወታ ግና ኣብ መወዳእታ ዕቑባ ንምሕታት ኣብ ዩጋንዳ ተሪፎም እዮም። ውድድር ሴካፋ ሲኒየር ቻለንጅ ካብ ኣብ 1926 ጎሳ ጄካብ ብዝብል ስም ብኬንያን ዩጋንዳን ዝተመስረተ ኮይኑ ኣብ ኣፍሪቃ እቲ ዝገደመ ውድድር ኩዕሶ እግሪ እዩ። መንግስቲ ኢትዮጵያ ካብ ማዓስከራት ትግራይ ሽመልባን ሕጻጽን ዝተመዛበሉ ስደተኛታት ኤርትራ መጽለሊ ዝበሎ ሓድሽ ማዓስከር ኣብ ክልል ኣምሓራ ኣቂሙ። ኣብ ትግራይ ብዝተፈጥረ ፀጥታዊ ኩነታት እቲ ማዓስከራት ምስ ተዓጽወ ስደተኛታት ኤርትራ ናብቲ ኣብ ሰሜን ጎንደር ከባቢ ዳባት ኣብ ዝተኸፍተ ዓለም ዋጭ ዝተባሃለ ማዓስከር ንምግዓዞም ከም ዝተወሰነ መንግስቲ ኢትዮጵያ ኣፍሊጡ። እቲ ኣስታት 20,000 ኤርትራውያን ክዕቁብ ምዃኑ ዝተገመተ ማዓስከር ኣብ ዝተኸፍተሉ ወኪል ስደተኛታትን ተመለስን ኢትዮጵያን ኣራ ከምኡ ድማ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ዩኤንኤችሲአር ተረኺቦም። ኣብ ክልል ትግራይ ዝርከቡ ስደተኛታት ኤርትራ ግዳያት ናይቲ ብኩሉ ማእዝን ዝተኸፍተ ኩናት ምዃኖም ይፍለጥ። ሚኒስትራት ፋይናንስ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ኣብ ቁጠባ ንግዲ ወፍርን ዲጂታላዊ ዕዳጋን ዘተኮረ ዋዕላ ኣብ ጅቡቲ ኣቃኒዖም። ኣብ 26 ሰነ ዝተኻየደ ዋዕላ ተበግሶ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ሚኒስትራት ፋይናንስ ጅቡቲ፣ ኢትዮጵያ፣ ሱዳን፣ ሶማልን ኬንያን ተሳቲፎም። እዋናዊ ኣብ ቦምበር ናይ ተበግሶ ቀርኒ ኣፍሪቃ ዝተሰምየ ዞባዊ ምትእኻብ ሚኒስተር ፋይናንስ ጅቡቲ ኤልያስ ሙሳ ድዋሌ ኣብ መጓዓዝያ፣ ፀዓት፣ ዲጂታላዊ ቁጠባ፣ ምምካት ወራር አንበጣን ካልእን ኣስታት 3.3 ቢልዮን ዶላር ከም ዝተንቀሳቐሰ ኣፍሊጡ። ኣብቲ ተበግሶ ኣበርክቶ ክህልዎም ይኽእሉ ተባሃሉ ወከልቲ ናይ ከም ባንክ ልምዓት ኣፍሪቃን ዩጋንዳን እውን ኣብቲ ዞባዊ ዋዕላ ተረኺቦም። ኣብ ዋዕላ ተበግሶ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዘይተሳተፈት ኣብቲ ዞባ ትርከብ እንኳ ሃገር ኤርትራ ጥራያ። ኤርትራ ካብዚ ዞባዊ ዋዕላ ዝተገለለትሉ ምክንያት ኣይተፈልጠን። ይኹን እምበር ኤርትራ ምስ ጅቡቲ ዘለዋ ምስሓብ ዛጊት ክፍታሕ ብዘይምኽኣሉ ኣብ ጅቡቲ ካብ ዝካየድ ዝኾነ ዞባዊ ዋዕላ ትግለል ከም ዘላ ይግለጽ። ብሪጣንያ ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ተፈጢሩ ንዘሎ ሰብኣዊ ቅልውላው ዝውዕል ልዕሊ 50 ሚልዮን ዶላር ከም ዝቐረበት ኣፍሊጣ። መንግስቲ ብሪጣንያ ኣብ ዘውፅኦ መግለፂ መንግስቲ ኢትዮጵያ ንዝኣወጆ በይናዊ ምቁራፅ ተኽሲ ብእወታ ከም ዝቕበሎ ብምጥቃስ ዘሎ ሰብኣዊ ቅልውላው መፍታሕ ግን ምስ ሰበ ስልጣን ትግራይ መንግስቲ ኢትዮጵያን ሕቡራት ሃገራትን ብሓባር ክሰርሕ ከም ዝደሊ ኣረጋጊጹ። ኩሎም ወገናት ተጻብኦታት ከወግዱ ምጽዋዕ ሰራዊት ኤርትራ ካብ ትግራይ ጠቕሊሉ ክወፅእ ድማ ደጊሙ ሓቲቱ። ኣብ ኢትዮጵያን ትግራይን ተፈጢሩ ንዘሎ ኩነታት ኩሎም ወገናት ብዝሳተፍዎ ፖለቲካዊ መስርሕ ጥራይ ከም ዝፍታሕ እቲ መንግስቲ ኣብ መወዳእታ ኣዘኻኺሩ። ኣብ ትግራይ ከቢድ ወተሃደራዊ ስዕረት ከም ዝወረዶ ዝግለጽ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ካብ ሓያሎ ከባቢታት ናይቲ ክልል ከም ዝሰሓበን በይናዊ ምቁራፅ ተኽሲ ድማ ከም ዝኣወጀን እኳ እንተፍለጠ ነቲ ዘሎ ሓደገኛ ኩነታት ንምፍታሕ ብዛዕባ ዝኽተሎ ፖለቲካዊ ይኹን ወተሃደራዊ መስርሕ ኣየነፀረን። ንሽረን ማይ ፀብርን ዘራኽብ ድልድል ተከዘ ብነታጉ ከም ዝዓነወ ተገሊጹ። እቲ ድልድል ሓደ ካብቲ ብሰንኪ ኩናት ንዝተመዛበሉ ተወላዶ ትግራይ ህፁፅ ሰብኣዊ ሓገዛት ንምብፃሕ ኣገዳሲ መስመር ምንባሩ ኣህጉራዊ ማሕበር ቀይሕ መስቀል ኣመልኪቱ። ነቲ ድልድል ሚሊሻታት ኣምሓራን ሰራዊት መንግስቲ ኢትዮጵያን ብነተጉቲ ከም ዘዕነወዩ ብወገን ትግራይ ዝጥቀስ።
መንግስቲ ኢትዮጵያ ድማ በንጻሩ ነቲ ድልድል ሓይልታት ትግራይ ከም ዘዕነውዎ ወቒሱሎ ኣብ ትግራይ ኣብዚ እዋን እዚ ከቢድ ሰብኣዊ ቅልውላው አንጸላልዩ ከም ዘሎ ዝገልጹ ኣጉራውያን ትካላት መንግስቲ ኢትዮጵያ ብዝቐልጠፈ ኣገልግሎታት መራኸቢታትን ሓገዝ ዝኣትወሉ መስመራትን ክኸፍት ይሓትለው كبرات تخطاتلتي نيرتران كبابي أنز دهسسه سومنا في تساميتات جنا أي تزازمن كن ملسينا سنة سنحو سراويت إثيوبيا أنت دليو أو وجد حيد السمونات نام مقالة كملة سيخيليو كبل أفنيا منجسي إثيوبيا جليزو أتوريد وان حسين مع كنا زيناب زهابو مجلسي منجسي إثيوبيا بينهم مقراء تقصي مكيادو نسب أو مغنياتيو كبل تغيسو بنسار زي أفنيا كل التجراي أتو جيتا شوردا نرويتر ساب زهابو مبري منجسي إثيوبيا زأوجه بينهم مقراء تقصي بوجن تجراي تقبلنت كم زي بلون سرمت كعتي حالتا تجراي كساب إرتران كل الأمحران كغتصل كم زخيلن أميتو حالتات تجراي أبز أوان زيش نسبة زحتي أب تحتي سراويت منجسات إيرتران إثيوبيان زنبره كبابيتات أب تحتي قصر كم زأتوو يقلد سراويت إثيوبيا أب تجراي كبيد كساراتات تاقات إمو كسحب كم استجدده أبز قلد سألو زلوان قداماي منيستر إثيوبيا بسلاسة سنة لمحبر السب ميديا أب زهابو مبري تحكي بنت أرم مقانو عمل كيتو أتي قدام منيستر بتويتر أبز محلالفو ملغتي تداخميو نسبة له وعد أبزتنا وحكينات ني إثيوبيان مدخام سلازخونا مدبو منجستي ناي استراتيجي مكيار كم زجبره حبيرو أقراو مع كان جنزب وي IMF نسودان أستات كلتنت ب5 بليون دولار مولا كم فقدي أفليتو أتمولا أوشتي 3 عامات نسودان كوهابيو أتي أقراو فينانساو تكال نسودان جزيف مولان مهاب كم زوا سنة زجلته بنك عالمن كالوت مشاركة أكلاتن أتهاجر نزلوا لعلي 56 بليون دولار عدا نمحداق زت فلالي مدبات أبز تكبر لزلو أوانيو كتابة السودان نمحواي زعلمه أور حجمبوت أب باريس تخيد وعلا السودان كاب زلوا أستات 56 بليون دولار ولو العدا أتي لعلي 10 بليون دولار كم زت حد قال لا يذكر يغون بر منج السودان كابزي أجرا فينانساو تكال مولا نمركب زت أتات وزلوت الجناتات كتابة نمن نبابر حزبي كهاسيو بزبل أمايت سودانوان أب كتما كارتوم سلم وصل في أكايدوم السودان عدا أنا خحد قلا كابز قربنت بتاعت حدا منجستي أبي كم ندادي زا مسألة هالخت نجرات زجبرو دقوما كالعلوز تقلب متعرراي نايكو تبع بوليسيو الصومال أبي 10 تقمتي حدش بريزيدنت كتمرز مخانا قداماي منيستر تهاجر محمد حسن روبلي أفليتو مس مرحتي رئيس محداراتن قبيلاتات الصومال أبز تبصح سممع وكيلاتهم بملاخ حدش بريزيدنت كم زمرصيو أتي قداماي منيستر ب30 سنة قليصو أبشمون تلكاتيت سلطانو زبقعي بريزيدنت محمد فارماجو مس مرحتي رئيس محدارات أي تسمم عنان بمبال بزي مرجع نكل تعامتات كتصنح زحلفه وصاني كاب حزبن عطقات قبيلاتاتن تقامو سلازقطمو مدبو كغير كمز تجدده أيرسعن أستات 10,000 زقمتو وتهدرات صومال بزي أفلطو أبالات بايتون أكلات منجستن بمستيرنا بإرترا نتعليم كمز لأخي زخص زلو بريزيدنت فارماجو بزعبا متصاي بوليتيكا مدبات يكون زخص سلو زلو قدات بزملكت مجلسي أي هابن نسبة زح قدات صومال بزملكت مجلسي زهب زلو قداماي منيستر محمد حسن روبلي بزعباتهم ناب إرترا مستلاقو دايوم تفيوز بال زلو وتهدرات صومال التتصاري منيستراتن وتهدراوين أزستن زلوا كوميتي أقيمو يركب بتغلالي حلقة استاف سراويت جنرال محمد فاريد زمرح لعلوي وتهدرالو قبطي أب ديموكراسيات ريبوبليك كونغون سودانن ببصح كايدو علامة عدتي وتهدراولو بزعبات إثيوبيا أبزور حزي كتتكبرو وسينا زلا مملأ ديغا تهدسو بزملكت مس أواناوي أبومبر حبرة أفريكان بريزيدنت ديموكراسيات ريبوبليك كونغون فيليكس تسكيدي نمزرابيو جنرال فاريد مس بريزيدنت تسكيدي دحر مزرابو بو نبو ناب سودان أمريحو أبكارتو ما بتصنحلو مس أبومبر لو ألاو بيت مخر السودان جنرال عبد الفتاح البرهانن تغلالي حلقة استاف سراويت تهاجر جنرال محمد عثمان الحسنن تميايتو قبصن سودانن أب لعلي إثيوبيا تغطن مفتار زعلمه والتهدراون تاون متحقاس قبره كابز تسمام على أوانات حيزن جنرال فاريد ناب كارتوم بتدقاقام أوان مبصح يكايدالو كبرات تخطاتلتي أبسوم نزي أبي إرتران زبانان زنبره عبيت في تساميتها زدهسسه تحستونا تزازيم الله أبزمت كساب نرهب سلام